اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا اللہ پاک سارے سب دے اوپر اپنا فضل و کرم کرے یا اللہ پاک سارے سب دے اوپر اپنی رحمتاں تے برکتاں نازل فرمائے یا اللہ پاک سانو اسی طرح مل کے درود ابراہیمی دی محفل سجاندے رہنے دی توفیق عطا فرمائے یا اللہ پاک حضرت ابراہیم علیہ السلام دے صدقے آپ دی آل دے صدقے حضرت محمد صلی اللہ علیہ وسلم پاک دے صدقے آپ دی آل دے صدقے شہداء کربلا دے صدقے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے نام مبارک دے صدقے یا اللہ پاک سارے سب دے اوپر سارے سب دے گھراں دے وچ جتنیاں پریشانیاں مصیبتاں نے دور فرمائے یا اللہ پاک سانو ہر قسم دے حاسدین تو یا اللہ پاک سانو ہر قسم دے منافقین تو ہر قسم دے شر پسند عناصر تو ساری حفاظت فرمائے یا اللہ پاک ہر قسم دے بد کردار لوگاں تو ساری حفاظت فرمائے بد کردار عورتاں تو ساری حفاظت فرمائے یا اللہ پاک ساڈے گھراں دی حفاظت فرمائے یا اللہ پاک سانو صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرمائے یا اللہ پاک سانو استقامت عطا فرمائے یا اللہ پاک پیارے آقا یثرب دے والی تاجدار مدینہ امام الانبیاء رحمت للعالمین حضرت محمد صلی اللہ علیہ وسلم پاک دی بارگاہ دے وچ اسی درود و سلام دا نذرانہ پیش کرنے ہیں ہدیتاً یا اللہ پاک قبول و منظور فرمائے یا اللہ پاک اس درود پاک دے صدقے اس درود ابراہیمی دے صدقے سارے سب دے اوپر اپنا فضل و کرم کر دیو سارے سب دے اوپر اپنی رحمتاں تے برکتاں نازل فرما دے یا اللہ پاک شب برات دا دن ہے شبان دی 15ویں رات ہے یا اللہ پاک اس رات دے صدقے ساڈے سب دی مغفرت فرمائے یا اللہ پاک اس شبان دی رات دے صدقے ساڈے سب دی مغفرت فرمائے یا اللہ پاک اس 15ویں رات دے صدقے ساڈے سب دی مغفرت فرمائے یا اللہ پاک ساڈے کو جو بھی غلطیاں گناہ ہو گئے نے سانو معاف فرمائے یا اللہ پاک دروشی پڑھن دے وچ نماز پڑھن چ ساڈی کسے قسم دی ساڈے غلطی کرائی ہے سانو معاف فرمائے یا اللہ پاک سانو اپنے پیارے حبیب دے صدقے نال سانو معاف فرمائے اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب
ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما قال ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين بلغ اللولا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا علیہ وآلہ وصحابہ وسلموا تسلیما آمین ثم آمین صدق اللہ العظیم.